السلام عليكم، كنتمنى تكونوا كلكم بخير وعلى خير وصحه جيده ان شاء الله. اليوم غادي نصاوب الغداء دي بات افيك دي مول. دونك المطاب غادي ندير دابا لي بات يطيبوا. يطيبوا وانا طوندون غادي نقطع البصله وليمون. غادي نحتاج الملحه والبزار، شويه ديال بسيبيسه، اما هكا عروق اما مطحونه. انا هذه تنغومبلاسي بها لو فان بلون. ربيطه صغيره ديال المعدنوس، ça c'est vraiment pour la fin. وغادي نحتاجو بصله كبيره، بصله موين، ولا الا كانت لي شالوط تكون حسن. جوج درات الثومه غادي نحيد لهم لو جام ديالهم، جوج مطيشات او 3، والبورو والزيت البلديه. فوالا هذه هي لا روسيت. دابا نستنى هذا يطيب باش نحيدو من الطريق ونصاوب ما صوص ترانكيلمون. لي بات هما طابو، حيدتهم من الماء ودرت لهم اون بيتيت نوا دو بور وحركتهم بها باش ما يتلصقوش. سي دي بات كومبليت، باش كتشوفوا لونهم شويه غامق. دابا غادي نديرو الزيت البلديه. تسالات فوالا، جات نص كاس. نشعل عليها حتى تسخن، وغادي ندير فيها البصله. هانتوما كيفاش شلطتها، مي فريمون رقيقه وفكيتها باش تولي ترونسبارونت بلا ما تحمر. خصها تسخن الزيت. غادي نقطع هاد لو poireau en petites rondelles très fines aussi. الزيت بديت تنشم ريحتها، دونك غادي ندير فيها البصله. نسالي هذا جو دوا غوميي سان زاري باش ما تحمرليش. هذا البوارو نستنى تتحمر شويه، تحمر تتنزل البصله ونرجع لكم. كاع ما تتفيلمي ليا يا في سيدي. دونك درت منين دبالت البصله، درت ليمون والملحه وزدت البوارو وبديت نحرك فيهم. والثومه قطعتها، هكا، ماشي طحنتها، ما درتهاش ديك لي كراز اي، درتها غير هكاك. نزيد شويه د العافيه. هو لو مول طلق الماء
يلا درت الملحه، دابا غادي ندير البزار. البزار وغادي ندير بسيبيسه هكا صحيحه ماشي طحونه. من بعد غندير مطيشه مقطعه هكا كبيره. وغادي نغطيها واحد تقريبا 10 دقائق، نقص العافيه نخليها موين. هيا انا فواويت، ومن بعد نغطيها ونخليها واحد 10 دقائق ونطلع عليها دو طون زون طون باش تيها، ونطلع عليها باش نسورفيها ما تنشفش. ها هي on se revoit après. هما البنات لي بات لي مول طابو. دابا غادي نحيد اون مواتيي لان انا واحد فينا عنده une intolérance au lactose, donc je vais rajouter une crème et pour ça il faut que je retire une part. Voilà. نقص عليها ما تمالها تطفالي بوحدها لا كاميرا. عييت ما عرفتش شنو غادي ندير لها. دونك هنايا غادي نزيد شويه د لا كريم. دونك كانت غادي تجي حسن كون كانت كامله في المنظر، enfin كامله toute la quantité هكا. وغادي نرجع نطلع العافيه ونغطيها. ابخي منين طيب ما تحاولوش ديروا لي بات وديروا فوقها هذاك وتبداو تحركوا تخلطوا باسكو غادي يوسخ لاسيت. خلطوا في شي حاجه اخرى وعاد صبوا في لاسيت باش تكون لاسيت نيت و بروبر. انت شكون يهضر معاك؟ Et puis vous vérifiez aussi la cuisson et puis la texture que vous voulez. Moi ça va, c'est bon, c'est celle-là que je veux. Il faut pas que ce soit trop sec. Il faut... Donc les pâtes à madou trop. Je vais
mélanger la part voilà. Donc je mets la crème dans les pâtes. La crème, toute la sauce avec les moules. Je mets les moules plutôt. Je mets les moules dans les pâtes. Et je mélange avant de servir dans l'assiette. Puisque c'est une sauce blanche, je vais servir dans une assiette avec des bords colorés, pas dans une assiette blanche. C'est une assiette où il y a les motifs de la mer. Donc, غادي نعزل les moules اللي غادي يجيو على سيرفاس، ماشي كلشي ولكن باش يبانوا بان سي دي بات او مول. douzaine. Oui, choupette. Attends un peu. Attends un peu. Ça, c'est juste pour le service. Hein. On peut les laisser comme ça aussi. Bon. Maintenant, je me lave les mains déjà. Donc, je sers dans l'assiette. C'est une bonne ration. Je vais mettre les moules par-dessus. Alors, فيها البزار والملحة وبسيبيسة والثومة. Donc, poivre, sel, ou plutôt sel, poivre et massis. Je vais rajouter un peu de persil à la surface, persil haché, pour donner une couleur. Donc je vais faire juste un peu pour cette assiette-là. Choupette, attends. Attends, je vais t'en donner, mais attends que je termine. Et toi, si vous la voyez comment elle fait, elle grimpe. Donc je mets un peu de persil ici à la surface, sans cacher les moules. Voilà. Voilà notre assiette. Cette recette est très bonne aussi. Essayez-la. Elle ne prend pas beaucoup de temps. Donc, j'espère qu'elle vous a plu. Et je vous souhaite une bonne journée avec mon amitié. Et je vous dis fi amanillahi wa hifdih.